جی ڈی اے جو شاہد ورک مجلس وحدت المسلمین جو اسد لغاری تحریک لبیک پاکستان جو پیر محمد علی جان سرحدی این آزاد امیدوار عبدالعزیز حال پوٹو میں مقابلو تھی دو ننڈی چونڈلائے سامانی عملو پولنگ سٹیشنز تے پوچائن جو سلسلو چاری آئے پی ایس ستر تیس ریجسٹریٹ ووٹن جو انگ ہک لکھ ننڈی چونڈ لائے پولنگ سٹیشنز قائم کئی ہوئی ہوئی ہیں جن ماہ اکتالیہ کے इंतहाई हसास करार दिनों वो आ चूंढ में यारा सौ का पुलिस अहलकार सिक्योरिटी लाई मुकर किया पीपीएमपी बशीर अहमद हालेपोटो वफात सबब मातरी जो तक एस सत्तर खाली थे हो।